में हम انتهائي خوف وارو इसको عالم भगाने آهي. आए हैं, ये हमको गोलियां मार रहे हैं। غير يقيني واري صورتحال آهي، خبر ناهي ته اڳيون پل ڪهڙو پيغام کڻي ايندو، ڪنهن کي ڪا پڪ ئي ناهي. اڻ تڻ آهي، بيچيني آهي، پريشاني آهي هر طرف. جنگ جا ڪارا ڪڪر سڄي عالم تي ڀيرا ڏئي رهيا آهن ۽ امن جا ٺيڪيدار يا ته ڏاڍ جي پاسي آهن يا ته خاموش آهن. انهي پس منظر ۾ منهنجو هڪڙو نظم اوهان جي اڳيان پيش ڪيان ٿو، جنهن جو عنوان آهي هاٿي هندستان پڄي ويو. اميد آهي ته پسند ايندو. جيڪڏهن پسند اچي ته دوستن سان ضرور ونڊ ڪجو. برباديء جو گيان پڄي ويو، هاٿي هندستان پڄي ويو. برباديء جو گيان پڄي ويو، هاٿي هندستان پڄي ويو. هاڻ وڻن جو خير نه آهي، نرم سلن جو خير نه آهي. گونچ سڀئي چيڀاٽيا ويندا، ٻوڙا سڀ لتاڙيا ويندا. ٽارين ۾ ٽڙڪاٽ به پوندا، پن سمورا روڙيا ويندا. گل سڀئي غمگين ٿيا آهن، خار به پنهنجو خير گهرن ٿا. گل سڀئي غمگين ٿيا آهن، خار به پنهنجو خير گهرن ٿا. هاڻ نه ڪوئي ميوو رهندو، فصل سمورا اجڙي ويندا، کيت سڀئي ڀڙڀانگ به ٿيندا، گهر آڳر ويران به ٿيندا. هاٿيء جو هتي راڄ رهيو جي، سڀ ڪجهه ان جو کاڄ رهيو جي. دين سمورا دٻجي ويندا، ڌرم سمورا ڌڪجي ويندا. هاٿيء جو هت راڄ رهيو جي، سڀ ڪجهه ان جو کاڄ رهيو جي، دين سمورا دٻجي ويندا، ڌرم سمورا ڌڪجي ويندا. ممڪن آهي هوڏ انهيء جي، قهري ڪڏندڙ ڪوڏ انهيء جي، ڌرتي ۽ آڪاس لتاڙي، ماڻهوء ماڻهوء ماس لتاڙي، لاچاريء ۽ خوف جي چوٽي، ڀوميء جو انسان پڄي ويو. لاچاريء ۽ خوف جي چوٽيء، ڀوميء جو انسان پڄي ويو. هاٿي هندستان پڄي ويو. هاٿي هندستان پڄي ويو. هاٿي هندستان پڄي ويو. دوستو جيڪڏهن وڊيو اوهان کي پسند آئي هجي ۽ نظم اوهان کي وڻيو هجي ته منهنجي چينل کي ضرور سبسڪرائب ڪجو، لائڪ ڪجو، پنهنجا ڪمينٽس ضرور ڏجو ۽ پنهنجي دوستن سان ضرور ونڊ ڪجو. توهان جي مهرباني. روزي ڪي حالت ۾ هم اس ڪو ڀگاني آئي هين يي هم ڪو گوليان مار رهي هين آپ ديک سڪتي هين آپ ديک.